پاکستان پیپلز پارٹی سرفراز بگٹی بلوچستان سروزیر نام گفت کتا سرفراز بگٹی ڈیرہ بگٹی بلوچستان اسمبلی باس کے چینیتا بلوچستان تحقیق کارانی وزیر چیز وحدہ بنجائی تحقیق کارانی اداروں کی وزیر ہم بتک آئیے گست گیرو چا سیرٹ اگدیا چا دستکشی داتا خارانہ ہورانی صاحبہ لو کے چھت کپگے صبا دو چکا ہوا ہرسے مردم دیران لاشوس سول اسپتال خارانہ سرکنگ بیتگاں ہور ہارانی صاحبہ خارانے باز دمگاں خاری کراچی جتا دمگاں ہور گواری بنداد بتگ باز دمگاں ترندی ہور باز دمگاں شمس بڑھ جاہیں کراچی شہرہ رین ایمرجنسی نافذ کرنے کی رو کپتی گواتانی سسٹم بلوچستان ترندی ہور کن گئی کراچی ہم ترندی ہور بکا ہور گواری طاقتوری رو کپتی سسٹم کی ہوگی بلوچستان ترندی ہور کن گئی وسط گیروچا بلوچستان باز دمگاہ ہورانی رد بنداد بتا ترندی ہوران صاحبہ بلوچستان باز دمگاہ ہارے جاور بتا علی امین گنڈاپور خیبر پختونخوا سروزیر کی چین بتک علی امین گنڈاپورہ نواد عبداللہ شان سوود گفتک کے پی کے اسپیکر بابر سلیم سواتی سروکیہ اسمبلی دیوانہ قائد ایوان کی چین کنک بتک یہ سینئر رہشون عمر ایوب گشتک کے قیدی نمبر 804 قائد ایوان سٹے سرا نہ دینے یہ ایوان مردم اجنبیاں یہ مردم فارم چل اب صحبہ اجنبیاں محلو کے مینڈیٹا دوزی کرو کہ ایوانا چڑھن کشک بے باں نون لیگ رہشون خواجہ آصف گشتک کے من ایم این اے جوڑ بکتگاں ہمیں اللہ شکری ایوان کاروائی دیوا آنند کنک جمہوری روایتی نہیں ملوٹی کے ملک جمہوریت محکم بھی دی قومی اسمبلی مزن وزیرہ سہ مارچ تک چنکا قومی اسمبلی سیکریٹریٹ مزن وزیرہ گچین کاری شیڈیول چنکتا مزن وزیر نام گفتی واسطہ نام گفتی کاغذ 2 مارچہ زورگ باں پدا نام گفتی کاغدانی پٹو پول داں 6 بجہ بھی جماعت اسلامی امیر سراج الحق کے گشگین کے الیکشن کمشنر اچھا راج اور پہلی بلوٹی اوتی اگدے اچھا دستکش بھی اے وحدہ فام چل 5 حاکمی نہیں فام چل 8 حاکمی نو ہرچ کس گشگین کے ایک گی چنکاری پلگاری نبیتگاں حاکمہ ملک و معیشت نظام IMF سرائی اللہ داتا رہشون شعیب شاہین گشتہ کی خیبر پختونخوا درستی حل کہانی 55 تیارہ الیکشن کمیشن نون لیگ ہمراہی دھاندلی کو تک اے درگتاما سپریم کورٹ پٹیشن جم کنی درست ثبوت میں گورا موجودہ آروزہ چو دھاندلی کو تا اسرائیلی فوج نیمگاہ غزہ کمک کے واسطہ وادار کنو کی مردمانی سرا تیر گواریا ابتاد فلسطینی شہید دیران بتگی مردمانی کچے تہا گیشی آہگی گمانی ہما سے گشگین کے غزہ کم کے واسطہ وادار کنو کانی سرا تیر گواری جنگی جرمی گوادر شہر اشت گرلز اور بوائز اسکول کے ساتھ دا پرائمری اسکول انتہا انگتا اجتاتا چریشی صحبہ وانگ زانگ عمل نظام محتلی اسکول 4 نیمگا اجتاتا اشیاء بہنودر برچہ کاسانی دیگا لاچارا اشتگ صحبہ چک لیپٹاپ اور دیگا نادرائی آماچا بیستو اب فروری بنداد بتگی ہورانی دے دیگ شلا بڑھ جاہے گستگی روچا ہم ترندے اور بتا کی چیتو من تحصیل دشتا باز دمگا مردمانی لوگا ہورت آوان داتگاں لوگو 4 دیواری ہم کپتگاں یوگی ملک کے شہرانی ورنہ ڈیرہ اللہ یارہ ہم رمضان شریف نزدیک ہوا بگوردنی چیزانی نہادا گیشی گندگ بتا سبزیونی بگاہوارہ بگوردنی چیزانی نہاد گیشی سبا نیامی طبقے مردم پریشانہ محلو کے گشگی پرائز کنٹرول کمیٹی ہچ بڑی گام چسنکا
कंदकोट गेश बुतगी भी इमनी हिलापा सिम तरक्की पसंद पार्टी निमगर जरशानी दर्शान कनगो निंदक जनक बिता जरशानी कनू का गुश्ता के पुलिस और ईदगाह इदारा इमनी जावरानी गिरदार कनगा बेसूबा